امن جو اعلان آ شاهاڻي. هي انهي کي جنهن کي تون سڏ ڪري ٿو چئين پيو ته. هر دل جو ارمان آ شاهاڻي. شل ڪا ٽرڪ لڳئي لالي جي. يارن جي جان آ شاهاڻي. ڇورا ڪو ٿي پير مرشد نه ٿي. شهر ۾ طوفان آ شاهاڻي. تون ڀلا لن ٿو ٿو کائين اسان جو. همٿ جي پهچان آ شاهاڻي. تي تٽا تم نه کائو. چوي ساجد شاهاڻي نعري وارو. 2022 اچي ويو آ ته به منهنجي سوٽي کي تالو لڳو پيو آ. اڙي اوئي! ڌڪا نه ڏي! ڪن کولي ٻڌ. اسان ٻه چار نه پر پوري دنيا ۾ ڇايل آهيون شاهاڻي. ڇايل آهيون شاهاڻي. ها ظلم جو داداد بڻائي پٽڪا لهرائين اسان جا. جهرائيندو ته هر ڪوئي آهي. انهي ۾ ڪهڙي وڏي ڳالهه ٿي پئي ڀلا ڪو نه جهرائبو آ ڇا؟ وڃو نه پٽيوس نه ڪچا ته ڇو ٿو هنا کي مارائين. ڏسوس ها، شڪي نه ٿا ٿيون؟ اسان جي عزت ۽ پرسنالٽي ڏسي. اڳتي چر مار ڪا پوي. ڏينهون ڏينهن دشمن وڌندا ٿا وڃن. وڏو ڌاڙيل به چانڊيو هو. چوي زهرا بلوچ. آهيان ته درٻيلي وارن جي. پهچائي ويو وڏا ٿي. پر اسان به گهٽ ڪونه ڪنداسين. منهنجو ڪير ٿو باقي اهو ڦاڙي چڏ. انهن کي پنهنجي اسٽائيلن سان اڃا جلائيندا رهنداسين. تمهاري اندر شرم نام ڪي ڪوئي چيز هي ڀي ڪي نهين. اڃا جلائيندا رهنداسين. وڏو پيو هاڻي مران. باقي ٻيا ته سڀ وڃن ٿا پيا جڀجڻ. اڙي انهي جي ته ڀيڻ کي جهان ڪري. يل نه.